Bonjour tout le monde et soyez les bienvenus dans cet épisode dans lequel on va présenter le programme de la matière des SVT pour les élèves de la deuxième année collégiale internationale. Avant de commencer à présenter ce programme, essayez d'abonner à la chaîne SVT PIC et partagez la vidéo avec vos amis, Inch'Allah, pour que tout le monde avoir connaître, Inch'Allah, les leçons اللي غادي تقراوهم في هذا العام ديال la deuxième année collégiale internationale. Donc, on commence la présentation de programme. Comme vous savez, بالنسبة la première semestre ديال l'année dernière, ça veut dire la première année collégiale internationale, قريتو l'unité 1. ثم la deuxième semestre الدورة الثانية قريتو l'unité 2. ثم هذا العام إن شاء الله في la première semestre ديال la deuxième année internationale غتقراو l'unité 3 اللي هي sur le thème ديال les phénomènes géologiques internes. غتقراو على الظواهر الجيولوجية الداخلية. في l'année dernière في la deuxième semestre ديالها قريتو les phénomènes géologiques externes الظواهر الخارجية يعني اللي كتشوفوه بعينيكم. دابا غتقراو الظواهر الداخلية يعني اللي كتوقع ولا اللي كتجي من الداخل ديال الكرة الأرضية. Ça veut dire interne, ça veut dire à l'intérieur ou là au profondeur, في العمق ديال la terre. D'accord? Très bien. Donc, بالنسبة لهاد l'unité 3 ولا les leçons اللي غتقراو في la première semestre عندكم 5 leçons ولا 5 chapitres. بالنسبة للشابتر الأول غتقراو على لا تيوري دو لا تكتونيك دي بلاك، نظرية زحزحات القارات، كيفاش كيتحركوا القارات أو الصفائح. ثم تمشيو للدرس الثاني لو دوزيام شابتر سي لي سيزم إلى تكتونيك دي بلاك، غتشوفوا لي سيزم ولا لي ترومبلومون دو تير، الزلازل، لي غولاسيون ما بين هاد الزلازل إلى تكتونيك دي بلاك. بوي غتمشيو للشابتر 3 سي لو فولكانيزم الى تكتونيك دي بلاك، غتشوفوا لي فولكون والعلاقه ما بين هاد لي فولكون مع حركيات الصفائح. بوي لو شابتر 4 سي لا فورماسيون دي روش ماغماتيك، غتشوفوا لي فولكون ملي كيلوحوا داك لو ماغما كيفاش كيتكونوا لنا لي روش ماغماتيك. بوي لو ديرنيير شابتر غتشوفوا لي ديفورماسيون تكتونيك، تشوهات التكتونيه. وكاين اللي كيدير لو شابيتر 6 لا فورماسيون دي شين دو مونتاني، كيفاش غتشوفوا كيفاش كيتشكلوا السلاسل الجبليه. داكور. دونك في هذا لا بروميير سيمستر غتكون عندكم 5 لوسون ولا 6 لوسون. داكور تري بيان. بالنسبه لا بروميير لوسون اللي هي لا تيوري دو لا ديريف دو كونتينون ولا لا تكتونيك دي بلاك، غتشوفوا فيها لا ديريف دو كونتينون، لا تيوري antérieure à la théorie de la tectonique des plaques. غتشوفوا زحزحات القارات. داكور. شوفوا شكون اللي مول هذه النظريه ديال زحزحات القارات، شكون اللي قال بلي ان لي كونتينون كانوا كيتحركوا. ثم غتشوفوا لا نوسيون دو لا بلاك ليتوسفيريك، غتعطيو تعريف لا ديفينيسيون ديال لا بلاك. بوي غتشوفوا لو ميكانيزم دو لا موبيليتي دي بلاك ليتوسفيريك، غتشوفوا كيفاش كيتحركوا لي بلاك، شكون هو السبب في لا موبيليتي دي بلاك اللي عندنا في لا تير ديالنا. داكور. بوي غتمشيو لا لوسون 2 اللي هي لي سيزم الى تكتونيك دي بلاك. في هاد لا لوسون غتشوفوا لي كاركتيرستيك دان سيزم، مميزات الزلزال. بوي غتشوفوا لا غولاسيون اونتر لي سيزم الى تكتونيك دي بلاك، يعني العلاقه ما بين هاد لي سيزم مع تحرك الصفائح. اي فينالمون غتشوفوا لا ستركتور انترن، غتشوفوا كيفاش هي البنيه لا ستركتور انترن دو جلوب تيرستر، كيفاش دايره الكره الارضيه من الداخل. داكور تري بيان. بوي منها غتمشيو لو شابيتر 3 سي لو فولكانيزم الى تكتونيك دي بلاك. غتشوفوا في هاد لا لوسون لي زيروبسيون فولكانيك، غتشوفوا كومون لو فولكان ال ايمي لو ماغما، كيفاش كيخرج لو ماغما. غتقراو دو تيب دي زيروبسيون فولكانيك. بوي غتشوفوا la répartition des volcans active à la surface de la Terre. غتشوفوا فين كاينين، فين تلقاو الزلازل مع لي فولكان، فين في لا سورفاس دو لا تير ديالنا. داكور تري بيان. بوي
La leçon 3 ou 4, c'est la formation des roches magmatiques. تشكل الصخور الصهارية. غتشوفوا les roches magmatiques des dorsales océaniques. غتشوفوا la dorsale océanique, c'est quoi la définition ديالها et quelles sont les roches اللي كنلقاو تما. Les dorsales océaniques هما اللي تلقاو تحت ديال البحر. Puis غتشوفوا les roches magmatiques dans les zones de subduction. غتعرفوا شكون هي la subduction ou les roches اللي تلقاو في هاد la zone ولا هاد المناطق. Très bien. Puis le chapitre 5, c'est les déformations tectoniques et la formation des chaînes de montagne. C'est le dernier chapitre. Dans le chapitre, on va les déformations ductiles, les plis, on va taillettes. شي طبقات عندنا في الكرة الأرضية كتطوى على شكل طية بحال طويتها. ثم غتشوفوا quelles sont les déformations cassantes, les failles, les فوالق. Et finalement غتشوفوا comment se forment, كيفاش كيتشكلوا les chaînes de montagne. غتقراو على deux chaînes de montagne اللي عندنا مثلا في لا تيغ ديالنا ولا في لو ماروك اكسيتيرا. داكور. دونك هادو هما لي لوسون 5 leçons ولا 6 leçons اللي عندكم في لا بروميير unité. ثم غادي تدوزو لا دوزيام unité اللي هي لا بيولوجي. لو بروميير unité concernant la géologie. دابا غتجيو لا بيولوجي غتقراو على لا reproduction chez les êtres vivants, التولد عند الكائنات الحية, et la transmission des caractères héréditaires chez l'homme. وتقراو على الوراثة. داكور. غتشوفوا بعض المصطلحات المهمة في الوراثة. داكور. دونك بالنسبة لهاد الدوزيام unité فيها 4 chapitres. الشابيتر الأول سو لو تيم ديال لا reproduction sexuelle chez les animaux. غتشوفوا التوالد الجنسي. Puis غتشوفوا la reproduction chez les végétaux. Comment les végétaux ou les plantes se reproduisent. كيفاش كيتوالدوا. Puis chapitre 3 c'est la reproduction sexuelle chez les hommes. غتشوفوا كيفاش كيتولد الإنسان. Et finalement l'hérédité humaine, الوراثة البشرية. داكور. دونك هادو هما لي لوسون 4 لوسون اللي عندكم في لا دوزيام unité. دونك هادو هما لي لوسون وهذا هو لو بروغرام اللي غتقراو ان شاء الله هاد العام. دونك essayez de concentrer bien à l'explication de vos profs وتحاولوا ان شاء الله تفهموا. وما تنساوش تابوناو في لا chaîne SVT PIC pour que tout le monde avoir à comprendre mieux la matière des SVT. D'accord. Et n'oubliez pas de me rejoindre la page Facebook SVTP كان تلقاو فيها les exercices ou là les résumés ديال les leçons inchallah, et la page Instagram pour si vous avez des questions تما après نجاوبكم inchallah. D'accord. Donc je vous remercie pour votre attention et essayez de partager la vidéo. Donc on se verra inchallah dans la vidéo prochaine et bonne chance à tous.